ئەمدى مۇشۇ بۇ ئەمەلنىڭكى ئىجتىمائىي جەمئىيەتكە كۆرسىتىدىغان تەسىرى ھەققىدە قىسقىچە توختىلىپ. بۇ ئىنتايىن مۇھىم. بايام دېدۇق. جەمئىيەتنىڭ ئەخلاقىغىمۇ قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئەمەلىيەتتە ئىسلام ئۈممىتىنىڭ ماركىسى پۈتكۈل ئىنسانىيەتكە ھەقنى يەتكۈزۈشقۇ، ئەمدى بايام دېدۇق. خوش، خوش. ئەمدى ئىسلام، مۇسۇلمانلار جەمئىيىتى ئىچىدە بۇ خىل ئادەت، يەنى باشقىلارنى ھەققە بۇيرۇپ، ياماندىن توسىدىغان بۇ ئادەت ئومۇملاشقان ۋاقىتتا، مېنىڭچە بۇ جەمئىيەت ناھايىتى ئەخلاقىي جەھەتتە گۈزەللىشىدۇ. تېخىمۇ ئالغا قاراپ مېڭىۋاتقان باشقا ئىنسانلار بىر خىل ھەۋەس قىلىدىغان باشقا جەمئىيەتتىكىلەر. خوش. بىر گۈزەل جەمئىيەتكە ئايلىنىدۇ. ئاللا قۇرئانى كەرىمدە بىر ئايەتتە شۇنداق دېگەن: «وما كان ربك ليهلك القرى.» سېنىڭ رەببىڭ، ئايەت تولۇق ئېسىمگە كەلمىدى. مەلۇم بىر يۇرتنىڭ قەۋمىنى بىكاردىن بىكارغا زۇلۇم قىلىپ ھالاك قىلىۋەتمەيدۇ. «وأهلها مصلحون.» يەنى ئۇلارنىڭ ئەھلى بىر ئىسلاھاتچىلام بولىدىكەن، ئاللا ئۇ قەۋمنى ھالاك قىلمايدۇ دېگەن. بۇ يەردىكى مۇسلىھ دېگەن سۆز ناھايىتى چوڭقۇر مەنىگە ئىگە. خوش، خوش. يەنى ئىسلاھ قىلغۇچى. ئىسلاھ قىلىش نېمە بىلەن بولىدۇ؟ ھەققە تەۋسىيە قىلىش بىلەن، ياماندىن توسۇش بىلەن بولىدۇ. ئەمەلىيەتتە ياماندىن توسۇش، ھەققە تەۋسىيە قىلىش ئىسلاھاتنىڭ ئىككى قانىتى بۇ. ما يەردىكى ئۇ قەۋم ئىسلاھ قىلسىلا دېمەستىن، ئاشۇ قەۋمنىڭ ئۆزى مۇسلىھ بولسا دەۋاتىدۇ. يەنى ئا قەۋمنىڭ كىملىكى مۇسلىھلىق، يەنى ئىسلاھاتچىلىق، ئىسلاھچىللىق. بۇ نېمىشقا مۇھىم دېسە، ئىسلاھات قىلىش، سەن ئىسلاھات قىلىۋېتىپ، مەن مەسىلىنى ئوڭشاپ بولدۇم دەپ توختاپ قېلىشىڭ مۇمكىن. ئەمما بىر ئادەمنىڭ كىملىكى ئىسلاھاتچى بولغان ۋاقىتتا، ئۇ ھەر ۋاقىت مەسىلىلەرگە ئاشۇ بىر ئىسلاھچىللىق كۆزى بىلەن قارايدۇ. خوش. ھەر ۋاقىت مەسىلە يۈز بېرىشتىن بۇرۇن ئۇ ھەقتە بىر تەدبىر ئالىدۇ. ھەر دائىم ھېلىقى توغاندىن سۇ ئېقىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كەتمەنلىرىمىزنى كۆتۈرۈپ چىقىپ، ئېتىزلىقتا، «ۋاي، سۇ كېتىپتۇ، ئەمدى مانى ئېتىلى» دېمەيدۇ. يەنى مۇسلىھلىقنىڭ مەنىسى بۇ. بۇ بىزنىڭ كىملىكىمىزنىڭ بىر قىسمى بولىدۇ. بىر قەۋمنىڭ. مەسىلەن، ھەر ۋاقىت بىز ھېلىقى ياخشىغا بۇيرۇپ، ياماندىن توسۇش دېگەننى پەقەت ئېغىزدىلا قىلىنىدىغان ئىش دېسەكمۇ بىراز كىچىك ئويلىغان بولىمىز. بىر دۆلەتنى ئويلايلى. بىر دۆلەت ئاپپاراتىدىكى مائارىپ ۋاسىتىلىرى، تەشۋىقاتلار نېمە؟ ئىنسانلارنى چوڭ جەھەتتىن ئېيتقاندا ياخشىغا بۇيرۇيدىغان ئاپپاراتلار بۇ. خوش. مەسىلەن، بىز ئىنساننى مائارىپ ئارقىلىق تەربىيەلەپ، يېتىشتۈرۈپ، ئاخىرقى ھېسابتا يامان ئەمەس ئادەم قىلماقچى ئەمدى. مەسچىتتىكى تەبلىغلار، تەشۋىقاتلار، گېزىت-ژۇرناللار كۆپىنچىسى شۇ ئامال بار ئىنسانلارغا بىر ياخشى ئۇچۇر يەتكۈزۈپ، ئۇنى بىر ياخشى يولدا ياشاشقا چاقىرىدىغان بىر ھېلىقى ياخشىغا بۇيرۇش ۋاسىتىلىرى. ئانىڭدىن كېيىن ساقچىخانىلار، تۈرمىلەر، ئىنسانلارنى ياماندىن توسۇشنىڭ ۋاسىتىلىرى. ئەمەلىيەتتە بۇ ئىككى ۋاسىتىنى قوللانمىغان ھېچقانداق بىر دۆلەت، ھېچقانداق بىر جەمئىيەت يوق دۇنيادا. بۇ ئىككىسىدىن ئايرىلىپ كەتسە، ئۇ دۆلەت، جەمئىيەتمۇ دەرھال كۇمپەيكۇم بولىدۇ. چۈنكى بىر يامان قىلىنسا، ئۇنىڭ بىر ھېسابى بولمىسا، شۇنداقمۇ؟ بىر ياخشى ئىش قىلىنسا، ئۇنىڭ بىر تەقدىرى بولمىغان ۋاقىتتا، ئاستا-ئاستا بۇ جەمئىيەت جەمئىيەت بولۇشىدىن قېلىپ قالىدۇ. ئەمدى مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا، بىر جەمئىيەتنىڭ ئاللاھنىڭ ياردىمىغا لايىق بىر جەمئىيەت بولالىشىنىڭ مېنىڭچە ئالدىنقى شەرتلىرىنىڭ بىرى دەل مۇشۇ ئىسلاھچىللىق روھى. بۇ ئىسلاھچىللىق، مەسىلەن، ئاللا ئېنىق دەپتۇ يا، ھالاك قىلمايدۇ. ھالاك قىلمايدۇ دېگەن گەپنى بىز نوقۇل چوقۇم بىر پەرىشتىنى ئەۋەتىپ دۇم كۆمتۈرۈۋەتمەيدۇ ياكى تاش ياغدۇرمايدۇ دېگەن ما خىل مۆجىزىۋى شەكىلدىكى ھالاكەتنىلا ئويلىمايلى مېنىڭچە. مەسىلەن، بىزگە ئوخشاش بىر قەۋمنىڭ، بىر مۇسۇلمان قەۋمنىڭ خىتايغا ئوخشاش بىر كاپىر قەۋمنىڭ بىر مۇستەملىكىسى ئاستىدا قېلىشىمۇ بۇ دۇنيادىكى ھالاكەتنىڭ بىر شەكلى بولۇشى مۇمكىن ئاشۇ. بەلكىم بىز ئەجدادلىرىمىزنىڭ ئاشۇنداق ھېلىقى مۇشۇ سۈننەتلىكى، مۇشۇنىڭغا يېتەرلىك دەرىجىدە ئەمەل قىلمىغانلىقىنىڭ، ئاشۇ ئىسلاھچىللىقنىڭ تولۇق بولمىغانلىقىنىڭ دەردىنى تارتىۋاتقان بولۇشىمىز مۇمكىن. خوش. گەرچە كەسكىن ئېيتىش تەس بولسىمۇ، ئەمما بۇنداق دېيىش مېنىڭچە ئۇنچىۋالا خاتا ئەمەس. توغرا. ئەگەر يەنە قايتا، يەنە قايتا قايتىپ كېلىمىز دەيدىكەنمىز، ئاللاھنىڭ ياردىمىگە لايىق بولىمىز دەيدىكەنمىز، مېنىڭچە، ئاشۇ ئارىمىزدا ئەڭ بولۇشقا تېگىشلىك ئىشنىڭ بىرسى مۇشۇ. مۇشۇ ياخشىغا بۇيرۇش، ياماندىن توسۇش، مېنىڭچە، ئاللانىڭ ياردىمىنى ئەكېلىدىغان ئەڭ مۇھىم ئۇسۇللىرىمىزنىڭ بىرى. خوش. شۇنداقلا بىر جەمئىيەتنى ساغلام تۇتۇشنىڭ. مەسىلەن، ھازىر ئۇيغۇر جەمئىيىتى ئىچىدە دەيلى، مۇنداق، مۇنداق ئىش يۈز بېرىپتۇ دېسە، ھازىر نۇرغۇن كىشىلەر، ئۇنى تەشكىلات قىلىدۇ، ئۇنى پالانىنىڭ ئىشى دەپ، ئۇ يۈز بېرىۋاتقان يامان ئىش ئۆزى بىلەن مۇناسىۋىتى يوقتەك، ئۆزىنى تاختا بېشىغا ئېلىپ قويۇپ تۇرۇپ پىكىر قىلالايدۇ. خوش، خوش. ھالبۇكى ئۇنداق ئەمەس. توغرا. مەسىلەن، بۇ دەۋا دەيلى. ئۇ بىر تەشكىلاتلارنىڭ دەۋاسى ئەمەس. ھەر بىر ئۆزىنى شۇ شەرقىي تۈركىستانلىق ھېسابلىغان بىر مۇسۇلمان ئۇيغۇرنىڭ دەۋاسى. مەيلى ئۇ تىجارەتچى بولسۇن، مەيلى ئۆيدىكى بىر ئائىلە ئايالى بولسۇن. ئۇ ئۇنىڭمۇ دەۋاسى. ئۇمۇ ئۆزىگە لايىق بىر شەكىلدە ئىشتىراك قىلىشى لازىم. توغرا. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بۇ ھەقنى يەتكۈزۈش، ياماندىن توساشمۇ ھەر بىر ئۇيغۇر مۇسۇلمان ئۆزى قولىدىن كەلگەن، ئىقتىدارى يار بەرگەن شەكىلدە ئۆزى تاللىغان بىر ۋاسىتە بىلەن قاتنىشىدىغان بىر جەريان. ھېچكىم بۇنىڭ ھېلىقى سىرتىدا ئەمەس دەپ ئويلايمەن. خوش، خوش. بىزنىڭ ئاشۇ ئەجەللىك خاتالىقىمىزنىڭ بىرسى شۇ. نۇرغۇن مەسىلە يۈز بەرسە، ھەتتا بەزى ۋاقىتتا بەزى سۆھبەتلەردە ناھايىتى خىجىل بولماي، ئۆزىمىزنى تاختا بېشىغا ئېلىپ قويۇپ تۇرۇپ، قارشى تەرەپنى تەنقىدلىيەلەيمىز. ئۇلار ئۇنداق قىلمىدى، ئۇنداق قىلغان بولسا مۇنداق بولمايتتى، پۈتۈن مەسىلىنى كەلتۈرۈپ چىقارغانلار مۇشۇ گۇيلار، ھەتتا مۇشۇ تەشكىلاتلار ۋە پالانىلار. يا، سىزچۇ ئۇ ۋاقىتتا؟ سىزمۇ شۇنىڭ ئىچىدىكى بىرسىغۇ. تېخى ئاشۇ ئارقىلىق ئۆزىنىڭ ۋىجدانىنى راھەتلىتىدۇ ئىنسان. خوش، خوش. ئەمەلىيەتتە ئۇ توغرا ئىش ئەمەس. توغرا. شۇڭا بىر جەمئىيەتنىڭ ھەقىقىي مۇستەھكەم جەمئىيەت بولۇشى ئۈچۈن ئىسلاھچىللىق ئۇنىڭ جېنى. ھەر ۋاقىت بۇ ئىسلاھچىللىق دېگىنىمىز يەنە بىر ئوخشىتاي. مەسىلەن، بىر كوچىدا ئەخلەت دۆۋىلىنىپ قالدى. شۇنىڭ بىلەن كوچىدىكىلەرگە، «ۋاي، ما ئەخلەتنى ئېلىۋېتىڭلار، بۇ يەر بەك ئەخلەتخانا بولۇپ كېتىپتۇ» دېسەك، بىر قانچە يەر چىقىپ يەنە تازىلىۋەتتى. ئىسلاھچىللىق بۇ ئەمەس. ئۇ ئاشۇ مەسىلىنى شۇ ۋاقىتتا ئوڭشىۋېتىش. ئىسلاھچىللىق دېگەن ئاشۇ كوچىدا ئەخلەت، بىر ئەخلەت تۆكەلسە، دەرھال ئېلىۋېتىش. ۋە ئاشۇ ئادەملەرگە بۇ ئەخلەت تۆكمەسلىكنى ئۆگىتىش. خوش. يەنى تېگىدىن ھەل قىلىش بۇ مەسىلىنى. داۋاملىق بىز جاراھەتنى ئۈستىدىن تېڭىپ قويۇپلا ھەل قىلىشقا ئادەتلەندۇق. ئەمما يىلتىزىغا قارىمايمىز. شۇنىڭ بىلەن مەسىلە يۈز بېرىۋېرىدۇ. ئىسلاھچىللىق روھى بولغان ۋاقىتتا ئۇ ئادەتتىكى ياخشىغا بۇيرۇپ، ياماندىن توساشنى ھەر بىر مۇسۇلمان ئۈممىتىنىڭ، ئۆزىنى مۇسۇلمان ھېسابلىغان بىر ئادەمنىڭ ئىچكى ئادىتىگە ئايلاندۇرىدۇ. خوش. بىر يامان ئىش يۈز بەرگەن ۋاقىتتا ئۇ بەك بىئارام بولىدۇ. كۆڭلى يېرىم بولىدۇ، ئىچى پۇشىدۇ ئۇنىڭدىن. ۋە ئۇنىڭغا بىر ھەرىكەت قىلىدۇ. بىر ئىسلامنىڭ بىر مۇسۇلماندىن تەلەپ قىلىدىغان ئەڭ ئەقەللىي بىر روھىي ھالىتى بۇ. سەن ئۆزۈڭ ياخشى ياكى ئۆزۈڭنى ياخشى دەپ ئويلىدىڭ. مەسىلەن، مەن بالامنى ياخشى تەربىيەلىدىم، ئىشىمنى ياخشى قىلدىم، ئەمما ئا ئىشلار مېنىڭ ئىشىم ئەمەس دەپ ئويلىيالىغان ۋاقىتتا بۇ بىر مۇسۇلماننىڭ ئادىتى ئەمەس بۇ. ئىسلام تەلەپ قىلغان مۇسۇلمان بۇنداق ئەمەس. توغرا، توغرا. ئاللا رازى بولسۇن.